السلام عليكم، مرحبا بكم في قناة منوشة. في هذا الفيديو الجديد ان شاء الله غادي نديرو مقبلات تيجيو رائعين ممتازين. دونك دابا تنوجدو لا تابوناد فيرت. دونك كنحتاجو الزيتون، غادي نزيدو عليه لاي، تومه وويل دوليف، ونميكسيوه بيان حتى يولي كوم اون بوماد، وتيولي بحال العجين. ابخي تناخدو البان دومي وتندلكوه بالدلاك باش يهبط، باش باسكو نديرو وحده فوق وحده يجي ما يجيناش عريض بزاف. Après, تناخدو لا تابوناد تنديروها sur la première tranche. On tartine bien comme il faut. On rajoute une deuxième tranche, نزيدو وحده اخرى. تندهنوها بالفرomage nature. On tartine avec le fromage nature. On met le fromage de sandwich, le fromage carré. On tartine l'autre pain de mie et on le remet pour avoir le côté gourmand. J'aime trop le fromage nature. Et après, on met la tapenade comme en dernière étape. Après, on le coupe en deux et en trois. Et pour la décoration, خديت des tranches, des 4 tranches de fromage avec des olives. Et pour le deuxième apéritif, on prépare une tapenade noire avec les olives noires. On mixe les olives avec de l'ail, مع الثومة وزيت الزيتون. Donc on aplatit les pains de mie comme la première fois. On dira la tapenade noire sur la première tranche de pain de mie. La deuxième tranche qu'on tartine avec le fromage nature. تندهنوها بالفرomage nature. ونديرو fromage sandwich. Après on tartine la troisième tranche. ونديروها هكا مقلوبة من الفوق. ونديرو comme dernière étape notre tapenade. نقطعناهم. Donc pour la déco j'ai pris des dés de fromage plus des tomates cerises اللي قطعت على جوج كما تيبان لكم هنا في ليماج. ودابا غادي ندوزو نصاوبو troisième sorte d'apéritif اللي غادي نديروها بالسوريمي. في واحد الميكسور غادي نديرو لي طرونش دو سوريمي مع لا سيبوليت، مايونيز كيتشوب وشويه ديال البزار دو بوافغ، ونخلطو كلشي حتى يتطحن مزيان. ابخي تنديرو بابي سولوفان وتنحطو عليه لي طرونش دو بان دو مي لابلاتيهم بالمدلك. ابخي هذاك السوريمي كنا ميكسي on tartine le pain de mie et on l'enroule délicatement où il faut bien serrer. Après نزيرو مزيان لو غولو ديالنا وندخلوه فخي مينيموم 1 heure. عاد نجبدوه باش نقطعوه. Et pour la déco, décorez les tranches de surimi pour un rappel comme quoi à l'intérieur il y a du surimi. بالنسبة للنوع الرابع تناخدو البان دومي، تناخدو واحد القطعة اون كوب دي رونديل
اللي غادي نديرو في الفران كي ديفيان كروستيون تتقرملو شويه وعاد نكملو ليطاب ديال لابيريتيف. في الميكسور تنكونو دايرين الطون ومعلقه ديال الكيتشوب ولا سيبولات وشويه د البزار، وتنزيدو اون غروس كويير ديال لا كريم فريش. الا ما كانتش عندكم لا كريم فريش تقدو ديروا ياغورت مسوس، ياغورت ناتور. On les tartine avec le fromage nature. Après, تنزيدو les tranches ديال الخيار de concombre. Après تناخدو لا فارس ديالنا تنديروها في لا بوش ا دوي وتنديروها sur le concombre و après تنزوقوها بلا سيبولات. On la décore avec la ciboulette كما تتشوفوا. وبالنسبه لهذا لابيريتيف لو ديرنيي تناخدو لا كريم فريش وتزيدوا عليها فروماج. دونك تقدروا ديروا فروماج ناتور ديريكتومون. اون ميلونج بيان ونزيدوا لوريغان، زعتر وشويه د البزار زدتو من بعد، وعصير نص حامضه ou de citron. On mélange tout bien comme il faut. نديروها في بوش ا دوي. ابري تنشدو السمون ديالنا تنقطعوه بالطول هكا وتنلويوه او لونغول بور لو كوبي ابري. ابري بعد ما درنا الفرomage ديالنا مع لوريغان والسيترون on le décore avec les tranches ديال saumon roulé et on essaie de lui donner une forme تجي بحال une petite fleur. Bon, j'ai essayé. بعد ما تنزينوه بالسمون ديالنا تناخدو الزعتر وتنديروه من الفوق. On prend l'origan et l'on rajoute. هذا هو الشكل النهائي ديال لي زابيريتيف. عطاتنا une bonne quantité. وهذا هو البلاطو ديالنا ديال اليوم ديال لابيريتيف، تيجي رائع وممتاز. نتمنى ان شاء الله انكم تجربوا لا غوسيت ديال هذا النهار، وما تنساونيش من لايك ديالكم والدعم ديالكم. ولا عجبكم الفيديو خليوها لي في كومونتير، وما تنساوش بارطاجيو القناه ديالي مع الاصدقاء ديالكم ومع عائلتكم في لي ريزو سوسيو. نهاركم مبروك ولا بروشين فيديو ان شاء الله.